ݙیندا ہاویں، ٻئے پاسے کے چا کے سماوے ہا، وت پیشاب کر ݙیندا ہاویں، چا کے وت اپݨے پیٹ تے چا سماوے ہا، وت پیشاب کر ݙیندا ہاویں۔ آخر کار آپ اٹھی ٻہندی ہئی، اپݨی جیڑھی جا سی، اپݨی جا تے تیکوں سماوے ہا، نال ساری رات تیرے کٹھے ٻہہ کے سورہ یاسین پڑھدی ہئی، تاکہ میݙے ٻال کوں۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه، إلا إياه وبالوالدين إحسانا. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. مختصر حمد و صلوٰۃ توں بعد ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، محترم جناب مولانا عرفان راشد صاحب، محترم جناب مولانا عبدالشکور اثری صاحب، اپݨے اپݨے انداز وچ جو اللہ نے انہاں کوں توفیق ݙتی ہے قرآن و حدیث دی روشنی وچ، اڄ دی بزم وچ انہاں حصہ پاتے، نصیحت فرمائی نے۔ اللہ سوہݨا اساں ساریاں کوں عمل کرݨ دی توفیق بخشے۔ محترم جناب مولانا قاری الیاس صاحب، خطیب امام میریں ملیں، انہاں دی نگرانی اچ باقی دوستیں جنہیں پروگرام ترتیب ݙتے، محنت کیتی ہے، ہمت کیتی ہے، غالباً کوئی شادی خوشی دا موقع ہے۔ اللہ سوہݨا ایں موقع کوں مزید مبارک بݨاوے، اور جنہیں دوستیں ایک بزم سجائی ہے، اللہ انہاں دے نیک ارادے پورے کرے۔ اور جیڑھے سارے ساتھی ہن، دلہا بھائی ہن، اللہ انہاں دی زندگی اچ برکت پاوے۔ اللہ ایں اپݨے گھر کوں آباد رکھے۔ تساں جیڑھے جیڑھے جتھوں جتھوں چل کے آئے ہو، اللہ سب دا چل آوݨ قبول کرے۔ اساں ساریں کوں اللہ اپݨی رضا رحمت نال معاف کر ݙیوے، اور اللہ ساکوں دنیا آخرت دیاں تمام بھلائیاں نصیب کرے۔ جیلے میں چپ کر ویندا نا، بعد وچ آواز آندی ہے ڈبلنگ، اوکوں ذرا کنٹرول کرو بس، نارمل کرو جتنا تھی سکے۔ بندے دے ذمے ݙو چیزاں ہن۔ جے تک بندہ جیندا رہوے، اللہ سوہݨے دے حق پورے کرݨ اوندے ذمے، اور جے تئیں بندہ جیندا رہوے، اللہ دے بندیاں دے حق پورے کرݨ ایندے ذمے۔ یعنی حقوق اللہ تے حقوق العباد۔ بندہ ساری زندگی حقوق اللہ پورے کیتی رہوے تے حقوق العباد دو توجہ نہ کرے، تے اللہ آہدے میں اپݨے حق وی ایں بندے دے پورے کیتے ہوئے قبول نہ کریساں۔ بندہ ساری زندگی حقوق العباد پورے کریندا رہوے تے حقوق اللہ والے پاسے توجہ نہ کرے، تے ایکوں حقوق العباد وی پورے کرݨا جنت نہیں ݙے سڳدے جب تک اللہ دے حق نہ موجود ہوون۔ ݙوہیں چیزاں ضروری ہن اور ݙوہیں چیزاں لازم ملزوم ہن۔ جیویں جسم اور روح دا تعلق ہے، ایویں انہیں ݙوہیں چیزاں دا تعلق ہے۔ حقوق اللہ دے بغیر حقوق العباد چھڑیاں دا کوئی فائدہ نہیں، تے حقوق العباد دے بغیر کلے حقوق اللہ دا کوئی فائدہ نہیں۔ اساں جیڑھے نبی کریم علیہ السلام دا کلمہ پڑھیے سے، انہاں دا جیڑھے ویلے آخری وقت ہا، 12 ربیع الاول کوں آپ دی وفات ہوئی ہے، تے 8 ربیع الاول کوں نبی کریم علیہ السلام نے عشاء دی نماز توں بعد صحابہ کرام کوں ٻہوں ساریاں نصیحت دیاں باتاں کیتیاں۔ انہاں دے وچوں ݙو باتاں بڑیاں مشہور ہن۔ آپ نے فرمایا ہا کہ ݙو چیزاں دا خیال کرے، الصلاۃ، الصلاۃ، الصلاۃ وما ملکت ایمانکم، نماز دا خیال کرائے تے انہاں دا خیال کرائے جیڑھے تہاݙے انڈر کم کریندن، یعنی جیڑھے تہاݙے ماتحت لوگ ہن، یعنی تہاݙے غلام، نوکر، چاکر وغیرہ وغیرہ۔ آپ نے انہیں ݙو باتیں دی نصیحت کیتی۔ یعنی نماز دا خیال کرائے، یعنی نماز دا خیال کرݨ توں مراد حقوق اللہ، اللہ دے حق دا خیال کرائے۔ تے نوکریں دا خیال کرائے، نوکریں دا خیال کرݨ توں مراد حقوق العباد تے اللہ دے بندیاں دا خیال کرائے۔ اے ݙوہیں چیزاں ضروری ہن۔ قرآن مجید دے 30 سپارے پڑھو یا نبی علیہ السلام دی زندگی پڑھو، بندہ صرف پکا نمازی ہووے، حج وی کرے، عمرہ وی کرے، قرآن وی پڑھدا ہووے تے بندیاں کوں ستائی ودا ہووے، سمجھو ایں بندے دی بخشش ہے نا جیڑھی، او مشکل ہے۔ نبی علیہ السلام دے سامݨے ذکر کیتا ڳیا کہ ہک فلانی عورت ہے، صوم و صلوٰۃ دی پابند ہے، صدقہ وی ݙیندی ہے، روزے وی رکھدی ہے، نمازاں وی پڑھدی ہے، تہجد گزار وی ہے، تے جیڑھے ویلے سجھ ابھرے ول اشراق وی پڑھدی ہے، نفلی سنتاں دا اہتمام وی کریندی ہے، ذکر اذکار وی کریندی ہے، ظاہری طور تے ساری وستی دی وݙی نیک عورت۔ لیکن اوندے اچ ہک مصیبت ہے، او اے ہے کہ اوندی زبان چنڳی نہیں۔ او برا بھلا ضرور الیندی ہے، مندے کڈھدی ہے، ڳالھیں کڈھدی ہے، غیبت کریندی ہے، چغلی پیندی ہے، الزام لیندی ہے۔ ہمسائے اوندے شر کے محفوظ نہیں، رشتہ دار اوندے شر کے محفوظ نہیں، اپݨے اوندے شر کے محفوظ نہیں، ساریاں دا تراما تپائی ودی ہے۔ ایندے بارے کیا حکم ہے؟ آپ نے فرمایا، کیا حکم ہے؟ صاف جواب ہے میں محمد الرسول اللہ دا، فہی فی النار۔ ونڄ کے ایکوں ݙسو کہ ایندیاں نمازاں، ایندی اشراق، ایندی تہجد، ایندی تلاوت جیڑھی ہے، او اللہ کوں پسند نہیں، کیونکہ اللہ دے بندیاں کوں ݙکھائی ودی ہے، ستائی ودی ہے۔ ایکوں آکھو اللہ نے ایندا ٹھکاݨا جہنم دی بھا بݨائے۔ حقوق العباد ضروری ہے۔ حقوق العباد ضروری ہے۔ جنازہ جیڑھے ویلے نبی علیہ السلام دے سامݨے پیش کیتا ونڄے ہا نا، آپ کوں آکھے نا جنازہ تساں پڑھاؤ، آپ جنازے دے قریب تھی کے پتہ کیا فرمیندے ہن؟ أعلیہ دین؟ ہاں بھئی، ایندے ذمے کوئی قرضہ تاں نہیں؟ تے قرضے دا تعلق کیندے نال ہے؟ اے قرضہ کہیں فرشتیاں کولوں گھن آیا؟ بندیاں کولوں نا، حقوق العباد ہے۔ اے قرضہ کیڑھا جنات کے گھن آیا؟ نہیں، حقوق العباد ہے۔ میاں ایں متاں کہیں ہمسائے دا، رشتہ دار دا، بھرا دا، اپݨے دا، پرائے دا کہیں قرضہ تاں نہیں لیوݨا ہی؟ أعلیہ دین؟ جے کوئی آکھیا جی ایندے ذمے قرضہ ہے، جناب رحمت للعالمین فرمیندن، ول میں محمد رسول اللہ جنازہ نہیں پڑھدا۔ او آہدے رہندن سیاݨے، قرض مرض ہوندے۔ کوئی ولی وارثیں وچوں آوے ہا، او آکھے ہا، اللہ دے نبی، ول ساݙے ذمے تھی ڳیا، اساں ایندا قرضہ ݙیسوں۔ ہک جنازے اچ ایویں تھیا، ہک آکھیا سئیں میݙا اے دوست ہا، سنگتی ہا، مر ڳئے، قرضہ ایندے ذمے ہا، لیکن بندے بیچارے اچ طاقت کائنا ہئی، قرضہ میݙے ذمے تھی ڳیا۔ آپ نے جنازہ پڑھا چھوڑے۔ ہک ݙینہہ گزریے، ݙو ݙینہہ، ترائے ݙینہہ، چار ݙینہہ، جیڑھے ویلے او ملے، سلام وعلیکم سلام دے بعد آپ نے پہلی ڳالھ ایہا پچھی ہے، بھرا دا قرضہ ݙتئی؟ اوں آکھیا سئیں سستی تھی ڳئی ہے۔ فرمایا تیری مرضی۔ وت چند ݙینہہ دے بعد او ٹکریے، آپ نے اوندا کوئی بھی حال وال نہیں گھدا۔ آپ نے فرمایا او قرضہ ݙتئی؟ اوں آکھیا سئیں او ہو، میݙے تاں ذہن توں نکل ڳئی۔ آپ نے فرمایا ٹھیک ہے، وت تیری مرضی۔ تریجھی دفعہ نبی علیہ السلام کوں ٹکریے، ملاقات تھئی۔ آپ نے فرمایا، اوئے تئیں جو اپݨے ذمے قرضہ لایا ہا، اوں غریب دا قرضہ ݙتئی؟ اوں آکھیا جی ہا سئیں، اکاؤنٹ تازہ ݙے کے آندا پیاں۔ آپ نے فرمایا، ہݨ تیݙے یار کوں قبر اچ سکون آ کے ملے۔ کئی لوکیں دا نعرہ پتہ کیا ہے؟ بھئی بندہ من دا چنڳا ہووے، دل دا صاف ہووے، باقی چیزاں اللہ بخش ݙیسی۔ اے بڑا گھٹیا جملہ ہے۔ دل دا صاف ہووے تے منہ دا کرخت ہووے، اے کیویں تھی سڳدے؟ مطلب دل دی صفائی کائن سی تے منہ وچ کرختی ہے نا۔ چوری کیتی رکھاں تے آکھاں میں دل دا صاف ہاں، دل دی صفائی ولا چوری ݙوہیں چیزاں مخالف۔ دل دا صاف ہوواں، نمازاں ہی نہ پڑھاں، اوݙوں دل دی صفائی دا دعویٰ، اوݙوں بے نماز ہووݨا، اے ݙوہیں چیزاں کیویں رلجن آپت اچ؟ بھا تے پاݨی کٹھا کیتی ودے ہو۔ اللہ دے حق وی پورے کرݨن تے اللہ دے بندیاں دے حق دا وی خیال کرݨا۔ جیلے کوئی ٹکرے سلام کیتا کرو بھائی، جیڑھے ویلے کوئی بیمار تھیوے بیمار پرسی کیتی کرو بھائی، جیڑھے ویلے بندہ مرے بھئی جنازہ پڑھیا کرو بھائی، اے سارے حقوق العباد ہن۔ کوئی غلطی کرے معاف کر ݙتا کرو بھائی، کہیں دے اتے الزام نہ لایا کرو، اے حقوق العباد ہے۔ کہیں دے اتے بہتان نہ لایا کرو بھائی، غیبت کہیں دی نہ کیتی کرو بھائی، نہ تے مردہ بھرا دا گوشت کھاوݨ دے برابر ہے۔ اے سارے حقوق العباد ہن۔ اگر اللہ دے بندیاں دے حق پورے نہ کرݨے ہووے نا، اللہ اے ونڈ کرے ہی نہ کڈھیا، اے اماں ہے، اے ماسی ہے، ساریاں عورتاں کٹھے ہکی شکل جاں، ہکی عمر جاں ٻلہا ݙیو، فرق کئیں کیتے؟ شریعت نے۔ اے تیری بوا ہے، اے تیری چاچی ہے، اے تیری اماں ہے، اے تیری سس ہے، اے تیری خالہ ہے۔ ایندا حق اے ہے، بوا دا حق اے ہے، ماسی دا حق اے ہے۔ اے ونڈ شریعت نے کیتی۔ اگر اے حق نہ ہوندے، ونڈ نہ بݨدی۔ اے تیری بھیݨ ہے، اے تیری بیٹی ہے، اے تیرا ابا ہے، اے تیرا استاد ہے، اے تیرا سسر ہے، اے روحانی باپ ہے تیرا، اے امام مسجد ہے، اے چٹی ݙاڑھی والا بزرگ ہے تیرے علاقے دا، محسن ہے۔ اے ساری ونڈ شریعت نے کیتی۔ اگر اے حق ہک ݙوجھے دے نہ ݙیوݨے ہوندے، جنازے فرض نہ تھیوے نا۔ ہک ݙوجھے دے حق دا خیال نہ کرݨا ہوندا، بیمار پرسی دی تعلیم شریعت نہ ݙیوے ہا۔ اے ہک ݙوجھے دے حق دا خیال نہ کرݨا ہووے ہا، تے اے صدقہ خیرات تے سخاوت دی تعلیم شریعت نہ ݙیوے ہا۔ اے زکوٰۃ دی فرضیت کرے ہی نہ تھیوے ہا۔ سوہݨا الایا کرو، چنڳا الایا کرو۔ کیوں بھئی؟ کیندے نال؟ بندیاں نال۔ بندیاں دے حق ہن جیڑھے، او ضروری ہن۔ اساݙے اچ اساں نہ اللہ والے پاسے ہیں، اللہ والی ڳالھ کروں تے آہدے بس ایہا کمزوری ہے، باقی بندیاں دے اتے اساں بابا نہیں کمپرومائز نہیں کیتا، انہاں دے حق پورے ہن۔ جے بندیاں دی ڳالھ کرو آہدے بس اتھائیں کمی ہے، باقی اللہ والے حق پورے ہن۔ حالانکہ ݙوہائیں پاسوں فارغ ہیں، نہ مسجداں آباد ہن، نہ ہی ساݙے گھریں اچ کوئی پیار دیاں رونقاں رہ ڳئن، ݙوہائیں پاسوں رولے ہن۔ اللہ دے حق وی کھادی ودے ہیں تے بندیاں دے حق ہی رڑکی ودے ہیں۔ کیڑھی شادی ہے جیڑھی شادی تے سڄݨے کوں منیندا نہیں؟ کیڑھی غمی ہے جیڑھی غمی ہے جنازے دیاں چارپایاں نہیں چھکیاں ویندیاں؟ اے حقوق العباد دے جنازے ہن۔ اساں کݙاں بھراویں کوں ٹکرے ہیں؟ او پراݨا دور ہوندا، کٹھے لسی پیندے ہاسے، ٻاہندے ہاسے، چار بھرا ہاسے تے چارے ٹکر کٹھے کھاندے ہاسے۔ ہک ݙوجھے دی خاطر تڑپدے ہاسے، ہک ݙوجھے کوں داݨے ادھارے ݙیندے ہاسے۔ بھاڄیاں ساݙے گھر پکے نا، ڄاݨ کے بھاڄیاں ٻالیں کوں پا ݙیوں ہا تے ہک ݙوجھے دے گھروں بھاڄیاں وٹویندے ہاسے تاکہ محبتاں بحال رہون۔ کتھاں ہن او رشتے؟ کتھاں ہن او محبتاں؟ کتھاں ہن او پیار؟ سویر سویر نال جیلے اٹھیاں، میں لڳا ڳیاں اپݨے کم کار، جیلے ولیاں سارے سم ڳئے ہن۔ عیدیں دے عید وی ملاقات نہیں ہوندی، حقوق العباد دے جنازے نکل ڳئے۔ بندیاں دے حق کتھوں شروع تھیندن، میݙو ݙیکھو ذرا۔ سارے پچھوں والے ساتھی وی آ ڳئے ہو نا، ہݨ ٻہہ ڳئے ہو، ہݨ توجہ چا کرو۔ وقت تاں اونویں گزرسی، توجہ والے دا وی تے اپݨی کھیݙ لڳݨ والے دا وی۔ جیڑھا توجہ کریسی، اوکوں انشاءاللہ بڑا فائدہ تھیسی۔ اللہ دے بعد اللہ دے بندیاں دے حق پورے کرݨا ذمہ داری ہے بھائی جان، ذمہ داری ہے۔ ذمہ داری ہے۔ قیامت دا ݙینہہ کیوں لڳسی؟ ہیں واسطے لڳسی۔ ترازو کیوں لڳسی؟ ہیں واسطے لڳسی۔ نامہ اعمال کیوں تلݨے؟ ہیں واسطے۔ ہاں بھئی، حساب ݙے اتھاں۔ بندہ بݨ ذرا حساب ݙے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، دنیا اچ ݙو ٻکریاں ہن، ہک ٻکری کوں سنڳ لڳے ہوئے ہن، تے ٻی ٻکری کیٹی آئی، بغیر سنڳیں دے آئی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، سنڳ آلی ٻکری کیٹی ٻکری کوں سنڳ مریندی رہ ڳئی ہے، تے کیٹی ٻکری گنگدام آئی، چپ کر کے برداشت کریندی رہ ڳئی ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، قیامت آلے ݙینہہ اللہ پاک نے کیٹی ٻکری کوں سنڳ لاوݨن، تے اللہ نے سنڳیں دا بدلہ گھنا ݙیوݨے۔ بزرگو، اگر ٻیٹھے ہو نا جاڳدے، جتھاں ٻکری کوں اللہ نے حق واپس ولا ݙتے، تے جیڑھے بندے کوں میں ساری رات روایا ہویا ہے، جیڑھی بھیݨ کوں چاٹاں تے کھلے مار کے میں حویلی چوں تڑھایا ہویا ہے، جیڑھے چھوٹے بھرا کوں میں کھلے مار کے ٻاہر کڈھیا ہویا ہے، جیڑھے ابے کوں ساری رات چٹی ݙاڑھی نال میں مصلے تے سجدے اچ پوا کے روایا ہویا ہے، جیڑھی اماں کوں میں چاٹاں مار کے ساری وستی اچ تماشا بݨایا ہویا ہے، میݙا کیا حشر تھیسی قیامت آلے ݙینہہ؟ اتھاں تے ٻکری دا ظلم وی اللہ پاک کوں گوارا نہیں پیا تھیندا، تے جیڑھا بندیں دی ظلم دی چکی اچ بندیں کوں پیندا رہوے، ایندا کیا حشر بݨسی؟ یاد رکھیا کرو، نماز وی ضروری ہے تے اللہ دے بندے نال مسکرا کے ملݨا وی ضروری ہے، اللہ دے سامݨے سجدے کرݨا وی ضروری ہے تے اللہ دے بندے کوں معاف کر ݙیوݨا وی ضروری ہے۔ اللہ دا حج والا رکن پورا کرݨا وی ضروری ہے، اللہ دے بندے دی خدمت کرݨا وی ضروری ہے۔ جیڑھا بندہ اللہ دے حق پورے کیتی ودے، اوکوں چاہیدا ہے او اللہ دے بندے دے حق وی پورے کرے، تے جیڑھا اللہ دے بندے دے حق پورے کیتی ودے، اوکوں چاہیدا ہے او اللہ دے حق پورے کرے۔ اے ݙوہیں حق پورے کرݨ دی ذمہ داری تہاݙی ہے۔ اللہ دے دنیا آخرت دیاں ساریاں رحمتاں کھول ݙیساں۔ میݙو ݙیکھو ذرا، میں تاکہ ڳالھ سمجھا سڳاں تہاکوں۔ چاچا او، کوئی کیڑھی وستی دا آیا ٻیٹھے، کوئی کیڑھی شکل دا آیا ٻیٹھے، کوئی کیڑھی قوم دا آیا ٻیٹھے، ٻیٹھے سارے کٹھے ہیں، ہیں کوں معاشرہ آہدن۔ 10 بندیاں دے کٹھے رہݨ دا نام معاشرہ ہے۔ چار گھریں دے کٹھے کٹھے نال نال بݨݨ تے جڑݨ دا نام معاشرہ ہے۔ ہک ݙوجھے دا خیال کریسوں تاں معاشرہ ٹھیک، نہ کریسوں تاں رل ڳیا۔ نبی کریم علیہ السلام دے سامݨے جنازہ گزریے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، کہیں دا جنازہ ہے؟ اللہ دے نبی، فلاں بندے دا جنازہ ہے۔ آپ نے فرمایا، بندہ کیہو جیہاں ہئی؟ آہدن، اللہ دے نبی، بندہ چنڳا کائنا ہئی۔ اڄاں دفن کائنی تھیا، تازہ رزلٹ۔ بندہ چنڳا کائنا ہئی۔ تراما تاں پائی رہندا ساریاں دا۔ ݙیکھو میݙو بھئی، اے اٹھݨ ٻہݨ بند کرو میرا بھرا سارے۔ تراما تاں پائی رہندا۔ اچھا۔ نبی سئیں فرمایا، وجبت۔ میں بریکاں لا لا بیان ٻیٹھا کرینداں تاکہ تہاݙی سمجھ اچ ڳالھ ٻہے۔ وجبت۔ صحابی رسول آہدے، اللہ دے نبی، وجبت دا کیا مطلب ہے؟ آپ نے فرمایا، مر ڳئے۔ میں تہاݙے کے پچھے کینجھا ہئی؟ تساں آکھے بندیں دے نال ایندا رویہ چنڳا کائنا۔ میکوں ہوں ویلے جبریل آکھی ڳئے، اللہ دے نبی دیر نہ لاؤ، دفنیسی جݙاں پہلے اعلان کر ݙیو، وجبت لہ النار، اللہ نے ایندے تے جہنم واجب کر ݙتی ہے۔ چودھری بݨیا ودے، شرم نہیں سی آندی۔ جیڑھا سامݨے آئے، مکھی مچھر سمجھ کے رگڑی ڳئے۔ نہ چٹے والیں دا حیا ہے، نہ ٻڈھیپے دا حیا ہے، نہ معذور دے ٹنڈے منڈے ہووݨ دا حیا ہے۔ اوئے غریب ضرور ہیں، روٹی دے اتے رتیاں مرچاں سٹ کے پاݨی دے لیپے ݙے کے کھاندا ودے، تیکوں کی کاوڑ ہے؟ جھونپڑی اچ رہݨ والا ضرور ہے، تیکوں کی کاوڑ ہے؟ اللہ پاک فرمیندے، میری زمین تے دھرتی تے راہویں، میرے بندیں کوں نہ ݙکھاویں، نہ تے اوسن قبراں وت پوسن خبراں، کیوں غافل تھئیں دیوانہ، کر یاد اللہ وند باری کوں، اے بے عقل انسان۔ اللہ دے حق پورے کرݨ دے نال نال اللہ دے بندیں دے حق وی پورے کرݨ تیݙے اتے فرض ہے، ورنہ تیݙے حج دے لبیک دا کوئی فائدہ نہیں، ورنہ تیݙی نماز دے سجدے دا کوئی فائدہ نہیں۔ تے ہݨ جیڑھی ڳالھ میں شروع کرݨا چاہندا ہاں، بندیں دے حق شروع کتھوں تھیندن؟ بندیں دے حق دا پہلا جیڑھا دروازہ ہے، جتھوں بندیں دے حق شروع تھیندن، انہاں دا ناں ابا تے اماں ہن۔ ساری دنیا نال میں چنڳا ہوواں، ابا اماں میݙے اتے روندے ودے ہوون، اللہ دے ساری دنیا نال کیتی ہوئی چنڳائی میں اللہ تیݙی کاغذیں آلی ٹوکری اچ بھکا مریساں۔ میں ݙیکھساں تاں تیݙے ٻڈھڑے پیو ماء دے چہرے ݙیکھساں۔ اللہ دے بندیاں دے حق وچوں پہلا حق ہے تیݙی اماں دا، ݙوجھا حق ہے تیݙی اماں دا، تریجھا حق ہے تیݙی اماں دا، چوتھا حق ہے تیݙے ابے دا، بعد اچ ول رشتہ دار، بھیݨیں بھرا، ہمسائے۔ اللہ دے نبی ترائے حق اماں دے کیوں بݨائے نے؟ آپ نے فرمایا، پہلی تکلیف دے بدلے پہلا حق ہے، ݙوجھی تکلیف دے بدلے ݙوجھا حق ہے، تریجھی تکلیف دے بدلے تریجھا حق ہے۔ اللہ دے نبی، کیڑھیاں تکلیفاں ہن؟ اللہ نے قرآن وچ او تکلیفیں دا ذکر فرمائے۔ فرمایا کہ 9 مہینے ماں اپݨے پیٹ وچ تہاکوں چاتی رہ ڳئی ہے، تکلیف نال سمدی ہئی، تکلیف نال نمازاں پڑھدی ہئی، تکلیف نال روٹی کھاندی ہئی، 9 مہینے تکلیف نال ودی ہوندی ہئی۔ کہیں ویلے درداں لڳے نا، کہیں ویلے کیڑھی کیفیت ہوندی ہئی، کہیں ویلے ایویں آرام دی نندر ستی پئی رہندی ہئی تیݙی اماں۔ اپݨی اماں دے پیٹ اچ لتاں پیر مریندا ہوویں، او رات دا اپݨے بسترے تے اٹھی ٻہندی ہئی۔ 9 مہینے جیڑھا تیکوں پالے سی، اپݨے پیٹ اچ رکھے سی، اوندی تکلیف دے بدلے پہلا حق ہے۔ ݙوجھا حق ہے، جیڑھے ویلے لاشے وچ اماں دے پیٹ دے ٻاہر آیا ہوویں، تیکوں نہیں پتہ تیݙی اماں تے کیا گزری ہئی۔ اللہ پاک نے قرآن کریم وچ فرمائے، جیڑھے ویلے اماں مریم کوں عیسیٰ نبی پیدا پئے تھیندے ہن، اماں مریم پئی آہدی ہئی، کاش، کاش میں مر ونڄاں، مت قبل ھذا، اے تکلیف دا ویلا نہ ݙیکھݨا پووے ہا۔ اماں آلا اوہو درد سہہ، جیڑھے ٹائم توں دنیا اچ آیا ہوویں تے تیݙی اماں نے درد برداشت کیتا، اڄاں تک تے اپݨی اماں دا او درد دا حق ادا وی نہیں وی کیتا۔ کھلے مارݨ تے آ ڳئیں، وال چھکݨ تے آ ڳئیں، اپݨی اماں کوں اپݨے ہتھیں نال گھیلݨ تے آ ڳئیں۔ کیا کریسیں؟ اڄاں تک تے اپݨی اماں دے او درد والا حق ادا نہیں وے کر سڳیا۔ جیڑھے ویلے ٻاہر آیا ہوویں، تیݙی اماں پئی ہئی دردیں کے پٹیندی۔ اللہ دے اڄاں تک تے او لحظہ تیݙا اڄاں تک تیݙی اماں دے دماغ وچوں نہیں نکھتا۔ تے تریجھے نمبر تے جیڑھے ویلے سردیاں گرمیاں اچ 2 سال پورے تیݙی اماں تیݙیاں پاٹیاں ملیندی رہ ڳئی ہے، تیݙے نک دے نزلے صاف کریندی رہ ڳئی ہے، تیݙے گھر دے سارے گند غبار تیݙے ختم کریندی رہ ڳئی ہے، اپݨے منہ والے لقمے تروڑ کے تیݙے منہ وچ ݙیندی ہئی، اپݨے بکھ دی پرواہ نہ کریندی ہئی، تنور تے ٻیٹھی ہووے ہا، روٹی اپݨے واسطے پکیندی ٻیٹھی ہووے ہا، توں اگر کہیں جھولی اچ ستا پیا ہوویں ہا، لحظہ ہک رووݨ شروع کر ݙیویں ہا۔ کمال ہے تیݙی اماں دا پیار۔ اماں تنور تے کھڑ کے روٹیاں بھن ونڄے ہا، پر تیݙا رووݨ برداشت نہ کریندی ہئی۔ رات the time ہوندا، سردی دی رات ہوندی ہئی، اماں تیکوں اپݨے کٹھے سماوے ہا، توں پیشاب کر ݙیندا ہاویں، ٻئے پاسے کے چا کے سماوے ہا، وت پیشاب کر ݙیندا ہاویں، چا کے وت اپݨے پیٹ تے چا سماوے ہا، وت پیشاب کر ݙیندا ہاویں۔ آخر کار آپ اٹھی ٻاہندی ہئی، اپݨی جیڑھی جاہ سی، اپݨی جاہ تے تیکوں سماوے ہا۔ نال ساری رات تیݙے کٹھے ٻہہ کے سورہ یاسین پڑھدی ہئی، تاکہ میݙے ٻال کوں شیطان تکلیفاں نہ ݙیوے۔ ہݨ اگر 5 روپے ݙیوݨ دی واری آئی ہے تے اماں کوں چھتی آہدیں، ہݨ اگر 10 روپے ݙیوݨ دی واری آئی ہے تے اماں کوں کتی آہدیں، ہݨ اگر کھواوݨ پلواوݨ دی واری آئی ہے تے اماں دا حشر کریندیں، اپݨے ابے دا حشر کریندیں۔ اللہ کریم فرمیندے، نمازاں بعد اچ، حج تہاݙے بعد اچ، متھے دے محراب تہاݙے بعد اچ، صدقے تہاݙے بعد اچ، خیراتاں تہاݙیاں بعد اچ، سخاوت تہاݙی بعد اچ، بندے دے پھل بݨو۔ میں اللہ دے قرآن دا حیا کرو، اپݨے پیو ماء دے پیریں اچ ڈھہے پئے کرو تے اپݨے پیو ماء دی خدمت دا حق ادا کرو۔ اللہ دے جیڑھا جیڑھا ایویں کرے چا، میں اللہ پاک اوندی دنیا وی سوہݨی کر ݙیساں تے آخرت وی سوہݨی کر ݙیساں۔ پہلا حق وی پیو ماء دا۔ میں تیݙے سامݨے حدیث پڑھداں، غلط بیانی کراں، میکوں ٹوک۔ صرف تیݙا رووݨا نہیں ݙٹھا رہندا، اپݨی میݙی وستی اچ ایہو حشر ہے، میݙے علاقے اچ ایہو حشر ہے، میݙے وسیب اچ ایہو حشر ہے۔ ونڄ توں سویرے لڳا ونڄ، شجاع آباد لڳا ونڄ، جلال پور لڳا ونڄ، جیڑھی عدالت اچ ویسیں، میں مجرم ہاں اگر غلط ڳالھ کراں تاں، مدعی پتر ہوسی، ملزم پیو ہوسی۔ مدعی دھی ہوسی، ملزم اماں ہوسی۔ رولے ونڄ ݙیکھ، پنگے ݙیکھ۔ جݙاں ہی اکھیں پٹیسی، آنے پٹیسی، متھے تے وٹ ݙیسی، کاوڑ انہیں محسنین تے مہربانیں تے کڈھسی، جنہاں نے ایکوں پال پوس کے وݙا کیتے۔ اللہ دے اڄاں وی میں مہنگائی نہ کراں، اڄاں وی سیلاب نہ بھیجاں، اڄاں وی زلزلے نہ بھیجاں، اڄاں وی گرمی دی شدت نہ کراں، اڄاں وی تہاݙے روزی روٹی دی برکت نہ کھساں۔ میں حدیث پڑھداں تیݙے سامݨے، حدیث میری نہیں، اللہ دے پاک رسول دی حدیث۔ اگر ایکوں سݨݨ دے بعد تیݙا دل ہلے تاں تیݙی مرضی ہے یار، ورنہ مالی دا کم پاݨی لاوݨ، مشکاں بھر بھر پاوے، اڳوں کم ہے میݙے مالک دا، رنگ لاوے یا نہ لاوے، تیݙا نصیب ہے۔ حدیث دے لفظیں تے غور کریں تے ݙیکھیں میݙو، اگر تیݙے دل اچ ایمان ہے تاں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث ہے تے حدیث وی صحیح بخاری دی ہے تے عبداللہ بن عمر حدیث دے راوی ہن۔ ہک ہک جملے تے غور کرݨا تیݙی ذمہ داری ہے تے تیݙے دل دیاں صفائیاں کر ݙیوݨ میݙے اللہ دی ذمہ داری ہے۔ میرے نبی کریم علیہ السلام ایویں ٻیٹھے ہوئے ہن تے ہک بندہ آ ڳئے، قال رجل للنبی، ہک بندہ آ کے آہدے، اللہ دے نبی، مسئلہ پچھݨا آئی۔ آپ نے فرمایا، پچھ، کیڑھا مسئلہ ہے؟ آہدے، اللہ دے نبی، اجاہد، میں جہاد تے ڄل سڳداں یا نہ؟ اگر میکوں اجازت ݙیو، میں تیاری کر آواں۔ تلوار وی ہے پئی، تیر وی ہے پیا، کمان وی ہے پئی، نیزہ وی ہے پیا، اجازت ݙیو، میں جنگ لڑݨا چاہناں، جہاد کرݨا چاہناں، میدان مقتل اچ ونڄݨا چاہناں۔ امام کائنات نے فرمائے، اوئے جہاد دے مسئلے پچھݨ آلیا، پہلے میکوں اے ݙسا، قال لک ابوان، تیݙے گھر تیݙے پیو ماء موجود ہن یا نہیں؟ قال نعم، آہدے جیا جیا، اماں وی جیندی ہے، ابا وی جیندا ہے۔ امام کائنات نے فرمائے، پیو ماء تیݙے گھر اچ ہن تے توں تلوار چا کے جہاد دو ونڄݨا چاہندیں، ثواب تلوار چا کے لڑݨ آلا کماوݨ چاہندیں، ففیہما فجاہد، اپݨے پیو ماء دی خدمت کیتی رکھ، اللہ تیکوں جہاد دا ثواب عطا کر ݙیسی۔ اڄ اللہ دے نبی ہوندے تے سعودی دبئی کہیں کوں نہ ونڄݨ ویندا۔ اڄ اللہ دے نبی ہوندے تے پیو ماء کوں رووݨ کݙاہیں نہ ݙیویندا۔ اڳلی حدیث سݨ۔ ݙوجھی حدیث میں سنن نسائی دی پڑھدا پیاں۔ صحیح حدیث ہے، راوی حضرت عبداللہ بن عمر۔ اے جملے اگر تیں نہ سݨے، میکوں ارمان لڳسی۔ نبی کریم علیہ السلام دے سامݨے ہک بندہ آ ڳئے، آ کر کے آہدے، اتی النبی قال انی جئت، اللہ دے نبی، میں تلوار چا آیاں، جہاد واسطے لڑݨا چاہناں تے میں تہاݙے کٹھے ڄلݨ چاہناں، میں بیعت کریناں، جئت ابایعک علی الہجرۃ، میں بیعت کریناں کہ میں تہاݙے کٹھے علاقہ چھوڑݨ تے تیار ہاں، تساں جیݙے ڄلسو میں تہاݙے نال ہاں۔ تے نال ہی میں سینہ چوڑا کر کے آہدے، میرے بھائیو، میرے جملے ضائع نہ کریں۔ آہدے، اللہ دے نبی، میں جیڑھے ویلے تہاݙو آندا پیا ہم، میݙی کیفیت اے ہئی، ولقد ترکت ابوی یبکیان۔ میں جیڑھے ویلے تہاݙو آندا پیا ہم، ابا اماں میکوں رکیندے رہ ڳئے، ساکوں کلھا چھوڑ کے ہجرت نہ کر، نبی دے کٹھے نہ ونڄ، ساݙا سہارا توں کلھا پتر ہئیں، ایویں کر ہݨ ساݙی خدمت دی واری آئی ہے، ساکوں کلھا نہ چھوڑ۔ اللہ دے نبی، جیڑھے ویلے میں تہاݙو آندا پیا ہم، میں ݙٹھے میݙی اماں وی روندی ٻیٹھی ہئی، میݙا ابا وی روندا ٻیٹھا ہا، پیو ماء کوں روائی آیاں تے تہاݙو ضرور آیاں۔ صحابی آہدن، ایویں حال ٻیٹھا ݙیندا ہا، اللہ دے نبی رو پئے۔ امام کائنات نے فرمائے، پیو ماء کوں روا کے آندا پئیں تے ہجرت دی نیت نال آندا پئیں۔ ارجع، میں آمنہ دے لال دا فیصلہ ہے، چل واپس ول ونڄ۔ ارجع، چل واپس ول ونڄ، اپݨے پیو ماء دو ونڄ۔ فاضحکہما، پہلے ونڄ اپݨے پیو ماء کوں راضی کر کے کھلوا آ، ول آسیں تے تیݙی ہجرت قبول ہے۔ اگر پیو ماء کوں رویندے ہوئے ہجرت کریسیں تے اللہ دے ایندی ہجرت قبول نہیں۔ پیو ماء کوں رویندے ہوئے جہاد کریسیں تے اللہ دے ایندا جہاد قبول نہیں۔ پیو ماء کوں رویندے نمازاں کوئی پڑھے، اللہ دے نمازاں قبول نہیں۔ جیڑھا پیو ماء کوں روا کے بیت اللہ دے حج کرے، اللہ دے بیت اللہ دے حج قبول نہیں۔ اوئے جیڑھا پیو ماء کوں روا کے رات دیاں تہجداں پڑھے، اللہ دے تہجداں قبول نہیں۔ امام کائنات نے فرمایا، ونڄ، کوئی تیݙی ضرورت نہیں ہجرت واسطے، پہلے ونڄ، ارجع الیہما، پہلے اپݨے پیو ماء دو ول ونڄ، فاضحکہما، پیو ماء کوں کھلوا آ، یعنی راضی کرا آ، کما ابکیتہما، جیویں انہیں کوں روایا وی، ایویں ہسا آ۔ جے تئیں تیݙے پیو ماء تیݙے تے راضی نہ تھیسن، اللہ تیݙی ہجرت قبول نہ کریسی۔ او چاچا بزرگا، اوئے او کاکا، کہیں میں نیندر گھنݨ آیا ٻیٹھا تہاݙے کیں۔ درد دل ٻیٹھا بیان کرے نا، معاشرے دی خرابی، تیݙی میݙی وستی دی خرابی دی وجہ مریم نواز نہیں، شہباز شریف، نواز شریف، فلانا شریف، ڈھینگڑا شریف نہیں۔ میݙے معاشرے دی خرابی دی وجہ میں ہاں۔ میݙی وستی اچ جیڑھا جھیڑا ہے، اوندی وجہ میں ہاں۔ میݙے پیو ماء دی زندگی اجیرن پئی گزردی ہے، اوندا رولا میݙے سر اچ ہے۔ میݙی اماں کوں اگر سکون نہیں، اوندی وجہ میں بدبخت ہاں۔ میں ٹھیک تھیواں تاں میݙی اماں ٹھیک ہے، میں ٹھیک تھیواں میݙا ابا ٹھیک ہے، میں ٹھیک تھیواں میݙی نیاݨی تے بھیݨ ٹھیک ہے، میں ٹھیک تھیواں میݙا بھرا ٹھیک ہے۔ اللہ دے پہلے آپ ہا، آپ ذرا تھوڑا جیہاں اپݨے تے غور کر، میݙے وی حق پورے کر، بندیں دے وی کر۔ جے بندیں دے کرݨے نہیں تے شروع پیو ماء کے کر، پیو ماء کوں کھلا چا، ہسا چا، راضی کر چا۔ میں عرشاں والا رب تیݙے اتے راضی تھی کے دنیا آخرت دیاں بھلائیاں نصیب کر ݙیسی۔ ایکوں اللہ سئیں پیو ݙتے چا، تے ہے وی پیا، تے روز اوندا ترامہ تپائی راہندے۔ ساکے پچھ، ساکوں اللہ نے ابے دی نعمت کے محروم کیتے۔ انہاں کے پچھ جنہاں دے گھر چھپر کائنی تے او سلائی نہیں کر سڳدے۔ انہاں کے پچھ جنہاں دے گھر ابے کائنی تے او اپݨے ٻچیں کوں ٹوک نہیں سڳدے، روک نہیں سڳدے۔ نعمت ہے۔ اڄ اپݨی نعمت کوں کھلے ماری پئیں، ذلیل کیتی پئیں۔ تیݙے پیسے دا کیا فائدہ، تیݙے عہدے دا کیا فائدہ، تیݙی دانائی دا کیا فائدہ، تیݙی عقل مندی دا کیا فائدہ؟ تیکوں میں جوان سمجھاں، دلیر سمجھاں، دانا سمجھاں تیکوں میں۔ وݙا جوان ہیں توں، پیو ماء تیݙے تے راضی کائنی، توں وݙا جوان ہیں۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمایا، صرف تہاکوں تعلیم نہیں پیا ݙیندا، جتنا میرے نبی پیغمبر گزرن، سارے نبیاں کوں میں اللہ دی تعلیم آئی۔ اوئے نبیو، نبی ضرور ہو، لیکن میں اللہ دی تعلیم ہے، اپݨے پیو ماء دی خدمت کریندے رہوائے۔ اللہ دے میں نبیاں کوں وی ایہا تعلیم ݙتی آئی۔ آ تیرے سامݨے میں اللہ دا قرآن پیا پڑھداں، سورت دا ناں سورہ مریم ہے۔ حضرت یحییٰ ہن، جیڑھے حضرت زکریا پیغمبر دے بیٹے ہن۔ اللہ پاک نے ناں وی آپ رکھیا تے بڑے عرصے دے بعد اللہ نے یحییٰ بیٹا وی ݙتا۔ حضرت یحییٰ پئے آہدن، حضرت یحییٰ دے جملے رب نے قرآن چا بݨائن۔ سورہ مریم 16واں سپارہ، آیت نمبر 12 کنے آیت نمبر 15 تک حضرت یحییٰ پئے آہدن، اللہ پاک فرمیندے، وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکوٰۃ وکان تقیا وبرا بوالدیہ وبرا بوالدیہ وبرا بوالدیہ ولم یکن جبارا عصیا وسلام علیہ یوم ولد ویوم یموت ویوم یبعث حیا۔ اللہ فرمیندے، اساں حضرت زکریا پیغمبر کوں ٻال ݙتا، جیندا ناں یحییٰ رکھ چھوڑیا سے، تے حکمت ݙتی ہاسے، تے نال پاکیزگی ݙتی ہاسے، تے نال متقی بݨایا سے، تے نال بݨائے سے اپݨا نبی، تے نال بݨائے سے برکت والا، تے نال اساں اوندی ذمہ داری لائی سے، وبرا بوالدیہ۔ اے یحییٰ، ایویں کر، جے تک جیندا راہویں، اپݨے پیو ماء دی عزت کریندا راہویں، اپݨے پیو ماء نال نیکی کریندا راہویں۔ اللہ دے میں نبیاں کوں تعلیم ݙتی ہئی، اپݨے پیو ماء نال نیکی کریندے رہو۔ اللہ دے قرآن دا ٻیا مقام ہے، حضرت عیسیٰ نبی ہن۔ میرے ݙیکھو، میرے ݙیکھو۔ میں اتھاں ہک جملہ الیساں، اگر ہے تہاݙے اچ کوئی بندہ سیاݨا، اے تھوڑا مائیک کولوں بچاؤ پکھے کوں۔ اگر کوئی بندہ سیاݨا ہے تے او جملہ ضائع نہ کریسے، سٹیج دی وی توجہ چاہساں، تہاݙی وی توجہ چاہساں۔ ایݙے ݙیکھ ذرا، ایݙے ݙیکھ ذرا میݙو۔ اماں مریم نے، میݙو ݙیکھو، حضرت عیسیٰ نبی کوں ہتھ تے چاتا ہویا ہے تے شوہر دے بغیر اللہ پیدا کیتے۔ ایویں ہے نا؟ اللہ دا ہک نظام ہے، چاتی ودی ہے۔ اے ݙیکھ اماں مریم۔ تے لوکیں دی نظر پئے ڳئی، انہاں کہ نہ ایندا ابا برا ہئی، نہ ایندی اماں بری ہئی، کݙوں چا آئی ہے ٻال؟ ہیں؟ مریم، ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ کݙوں آندئی؟ سارے کٹھے تھی ڳئے، سوٹے کڈھی ودے ہن، سارے علاقے دی بے عزتی ہے۔ کݙوں آندئی ٻال؟ اماں مریم دے اکھاں وچوں آنسو ہن، نہ پتہ کݙوں آئے، اللہ دی قدرت ہے۔ اللہ دے مریم ہئی پاک دامن۔ وے ݙیکھو وے مارکا، میرے جملے تے غور کرے۔ اماں مریم روندی کھڑی ہئی، تھوڑا جیہا میرے ݙے دیو۔ آکھݨ لڳی، اے میری قوم دے لوگو، اگر پچھݨا چاہندے ہو تاں ایں معصوم ٻال کے پچھو۔ فاشارت الیہ، ایں کولوں پچھو کیݙوں آئے، کیویں آئے، میکوں نہیں پتہ جو اے کیویں آئے۔ آکھݨ لڳن، وت ٻی مذاق پئی کریندی ہیں ساݙے نال۔ پہلے ٻال چاتی ودی ہیں بغیر شوہر دے، وت آہدی ہیں جو ٻچے کے پچھو، بھلا ٻال الیندے رہندن۔ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ ٻال الیندے رہندن۔ میرے ݙیکھ، میرے ݙیکھ۔ تے آہدی ہے، الاوے نہ الاوے، ہیں کے پچھو۔ وہی تاں جملہ ݙیندا پیاں میں، جیڑھا میرے کنے زور ہے، اللہ دی توفیق ہے، میں او جملہ ݙتی وینداں، سونے دے برابر تولیں۔ اللہ دے اماں مریم الا نہ سڳدی ہئی، تے عیسیٰ وی بچپن اچ تے اماں دی جھولی اچ الا نہ سڳدا ہئی۔ حضرات، یا اللہ، ول کیا تھیا؟ اللہ دے جیڑھے ویلے کہیں دی اماں تے الزام پیا لڳدا ہووے، اساں اوندی جھولی اچ پئے ہوئے معصوم ٻالیں دی وی زبان دی لکنت کھول ݙیندے رہندے ہیں تے آہدے رہندے ہیں، تیݙی اماں کوں لوگ برا آکھن تاں تیݙے واسطے چپ زیب نہیں ݙیندی۔ الا وے عیسیٰ پیغمبرا، اڄ تیں اماں دا دفاع نہ کیتا، کون کریسی تے کݙاں کریسی؟ اللہ آہدے میں آپ جواب ݙے سڳدا ہاں، لیکن میں عیسیٰ کوں زبان ݙتی ہے، عیسیٰ نبی کوں ٻلوائے میں، تاکہ کائنات آلیاں کوں پتہ لڳے، حلالی پتر اپݨے ماواں دے گلے برداشت نہیں کریندے۔ تاکہ دنیا والیاں کوں پتہ لڳے، حلالی ٻال جیڑھے ہوندن اپݨے ماواں دے اکھاں وچوں اسوں نکلݨ برداشت نہیں کریندے۔ جیڑھے حلالی ٻال ہوندن، او اپݨی ماں کوں روا کے اپݨی حویلی دے ٻاہر نہیں نکلدے ہوندے۔ جݙاں وی نکلدن تے خوش کر کے نکلدن، جݙاں وی نکلدن اماں دے متھے چم کے نکلدن، جݙاں وی نکلدن تے اپݨے اماں نال لاݙاں کر کے نکلدن، جݙاں وی نکلدن تے اپݨے اماں کے دعائیں پن کے نکلدن۔ اللہ آہدے حضرت عیسیٰ ٻال ہا، بچپن اچ زبان کائنا کھل سڳدی ہے، لیکن اساں زبان کھول ݙتی ہے۔ ساری دنیا اماں کوں ہس ہس کھڑی آہدی ہے، تے حضرت عیسیٰ الا پئے، اوئے میری اماں نال چیٹنگ کرݨ آلیو، میری اماں کوں برا الاوݨ آلیو، اگرچہ میرے الاوݨ دا زمانہ نہیں، لیکن اماں دی واری آوے تے اللہ زمانے نہیں ݙیندا ہوندا۔ اللہ پاک ول ٻالیں کوں زباناں عطا کر ݙیندا رہندے۔ حضرت عیسیٰ آہدن، قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا وجعلني مباركا أينما كنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا وبرا بوالدتي، وبرا بوالدتي، وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا۔ اے قوم دے اندھے لوگو، میری اماں کوں بے سینکا نہ سمجھو، میں اپݨی اماں دے دفاع کرݨ واسطے آ ڳیا ہاں۔ میکوں حکم ہے میں ساری زندگی اپݨی اماں دی خدمت کریندا رہواں۔ اللہ آہدے اساں نبییں کوں وی آرڈر ݙتا، اساں پیغمبریں کوں وی حکم ݙتا، اے میرے نبیو، پیغمبرو، تساں جے تک جیندے رہو، اپݨے پیو ماں دی خدمت کریندے رہوے۔ اللہ آہدے حقوق العباد دا آغاز کرݨا ای، اپݨی اماں کے کر، اپݨے ابے کے کر۔ جیندے تے پیو ماں راضی ہن، سمجھو اوندے تے رب راضی ہے۔ جیندے تے پیو ماں راضی ہن، سمجھو اوندے اتے رب راضی ہے۔ جیندے تے پیو ماں ناراض ہن، سمجھو اوندے اتے رب ناراض ہے۔ اللہ آہدے اپݨے پیو ماں کوں راضی کر، دنیا دی کوئی طاقت تیرا وال ݙینگا نہیں کر سڳدی۔ میرے نبی سائیں دی نظر پئی، صحابہ ٻیٹھے ہن، آپ ایویں جلدی نال اٹھے، میرے ݙیکھیں، جلدی نال ایویں اٹھے، ایویں تیز قدم نال بھڄدے ڳئے۔ صحابہ آکھن، خیر ہووے شاہ۔ صحابہ آہدن، اساں پچھوں ڳئے، ݙٹھے سے، سامݨے ݙاچی تے سوار ہک ٻڈھڑی عورت آندی پئی ہئی۔ قربان تھیواں۔ ماواں وڄاں شاناں آ جائیں، اللہ دی قسم۔ حضرت نبی کریم علیہ السلام ایویں جلدی نال ڳئے۔ میݙو ݙیکھ ذرا، میݙو، میݙے ݙیکھ۔ جیڑھے ویلے سواری نیڑے آئی ہے، صحابہ آہدن اساں ݙیہدے پئے ہاسے۔ اللہ دے پاک نبی اپݨی چادر مونڈھے توں لہائی نے تے زمین تے وچھائی نے۔ تے ول اوں ݙاچی دے قریب ونڄ کے اوں ٻڈھڑی عورت دے پیر چا کے اپݨے مونڈھے تے رکھے نے۔ کیڑھا مونڈھا؟ جیڑھے مونڈھے تے چادر پوے تے رب مونڈھے دا ذکر قرآن اچ کر چھوڑے۔ صحابہ آہدن اساں ݙیہدے پئے ہاسے، اوئے ماواں آلیو، میں ڈیرہ غازی خان توں آ کے درد بیان ٻیٹھا کرینداں۔ جݙاں ماں دی تھپکی کنڈ تے ہووے، دنیا دی کوئی طاقت بندے کوں ہرا نہیں سڳدی۔ میں اپݨے والد محترم دا چہرہ ہی کائنا ݙٹھا۔ 4 مہینے دا پیدا تھیا ہویا ہم، فوت ہو ڳئے ہن۔ اماں اچ ابے دا پیار ݙٹھے سے۔ ساری زندگی لوکیں دیاں مزدوریاں کر کر کے ساکوں کݙہیں ݙکھ نہ آوݨ ݙتاس۔ ساں کنے پچھ، ماواں دے بغیر بندہ ادھورا ہوندے، تے جیڑھے ویلے ماواں مل ونڄن ول ابے دے پیار وی یاد نہیں رہندے۔ پیار بابے دا وی ملدے اماں کیں، تے اماں دا وی ملدے اماں کیں۔ اماں دی جیڑھا خدمت نہ کرے، میں سمجھدا اے بندہ کنوکھ اے۔ اللہ دے پاک نبی جلدی نال ٻڈھڑی کوں لہائے نے، لہا کے چادر تے ٻلہائے نے۔ صحابہ کٹھے ٻہہ ڳئے نے۔ صحابہ آہدن، اساں ݙیہدے ٻیٹھے ہاسے، اللہ دے نبی روندے ٻیٹھے ہن، ایویں ٻیٹھے ہن جیویں اتحیات تے ٻہیندے۔ اساں نیڑے تھئے ہیں، اساں کیہا اللہ دے نبی، اے کوݨ خوش نصیب ہے جیندی خاطر تساں آپ استقبال ودے کریندے ہاوے؟ اے کیڑھی خوش نصیب ہے جیندی خاطر اپݨی کملی والی چادر وچھیندے ودے ہاوے؟ اے کیڑھی خوش نصیب ہے جیندی خاطر تساں اوندے پیر اپݨے مونڈھے تے رکھدے ودے ہاوے؟ اللہ دے نبی روندے رہ ڳئے۔ تھوڑی دیر دے بعد آپ نے فرمائے، میݙی اماں آمنہ فوت ہو ڳئی ہئی، میݙی اماں آمنہ فوت ہو ڳئی ہئی، تے اے میݙی اماں ہے جیندا ناں حلیمہ سعدیہ ہے، جئیں میکوں دودھ پلایا، جئیں میکوں جھولی اچ پا کے لوریاں ݙتیاں، جئیں میݙی خدمت کیتی ہئی۔ اے میݙی اماں بڑی پیاری ہے۔ نال ہی میرے نبی فرما پئے، آہدن صحابہ، میں محمد دی دل دی حسرت ہے، کاش میݙی اماں آمنہ زندہ ہووے ہا، میں اپݨی اماں دے پیر دھو کے پیواں۔ کاش میݙی اماں جیندی ہووے ہا، میں آمنہ دا لال خدمت کر کے امت کوں ݙکھاواں۔ اے میݙی او اماں ہے جئیں میݙی انڳل پکڑ کے ویڑھے اچ میکوں ٹرݨا سکھائے۔ اے میݙی او اماں ہے جئیں میکوں اپݨا دودھ پلائے۔ اماں حلیمہ سعدیہ ہے۔ نال ہی میرے نبی فرمائے، صحابہ، جے اللہ دی رضا چاہندے ہو تے انہیں ٻڈھڑے پیو ماء کوں راضی کر چھوڑیا کرو، اللہ تہاݙے تے راضی ہوویسی۔ ایں واسطے اللہ فرمیندے، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ اللہ کریم نے فرمائے، پہلے اللہ دا حق پورا کرو، اللہ دے حق پورے کرݨ دے بعد اللہ دے بندیں دا حق پورا کرو، تے بندیں چ پہلا حق پیو ماء دا ہے۔ اگر پیو ماء دی خدمت دا حق ادا چا کرو، میں اللہ تہاکوں سارے خزانے عطا کر ݙیساں۔ اللہ ساݙے بھرا دی شادی کوں مبارک بݨاوے۔ تے بھائیو، اللہ ساکوں پیو ماء دی خدمت دی توفیق بخشے۔ توحید وی ضروری ہے، اللہ دی عبادت وی ضروری ہے، حقوق العباد وی ضروری ہن۔ بندہ پیو ماء دے حق وی پورے کرے۔ قرآن بھریا پئے، نبی پاک دیاں حدیثاں موجود ہن، صحابہ دے واقعات موجود ہن۔ میں ایہو پیغام ݙیساں اپݨے بھراویں کوں، کوشش کیتی کر، اپݨے پیو ماء کوں راضی کیتا کر، تے اللہ دے حق وی پورے کیتے کر۔ توحید وی ضروری ہے، تے سنت دی پیروی وی ضروری ہے، تے حقوق العباد تے ماں باپ دی خدمت وی ضروری ہے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔